Merhaba, Afgan Türk Maarif Okulları tarafından hazırlanan 15 dakikada Türkçe programına hoş geldiniz. Selam, ben Suhaib Raffari. Bugün bu programla Türkçeyi en hızlı, en kolay ve en eğlenceli bir şekilde ارنم دوام دیوروست هر گون یالنیزجه اونبش دقیقهاده سلام به برنامهای در پزده دقیقه زبانی ترکی توسط مکاتب معارف افغان ترک خوشامدید من صحیب غفاری هستم امروز به یادگیری درس زبان ترکی به شکل بسیار ساده بسیار سریع و بسیار خوشایند با هم یکجا دوام میدهیم هر روز فقط 15 پزه دقیقه در برنامه امروز موجودیت و عدم موجودیت فرد و یک شی را در زبان ترکی چطور بپرسیم و به آن چطور جواب بدهیم را میاموزیم مشکل زیاد سختی نیست اما اول باید معلومات اساسی را در این مورد فرا بگیریم در زبان فارسی کلمه در در آغاز واژه موقعیت آن شی و یا آن کلمه را نشان میده مثلا در مکتب در خانه در راه به همین شکل در زبان ترکی به جای در یک پسوند ساختاری در آخر واژه وجود دارد و در آخری واجه می آید که چهار شکل دارد دا، د، تا و ت پس چه وقت ت، تا، د و دا استفاده می شود؟ این را با هم ببینیم نمی خواهم شما را بیشتر گیج بسازم اما مختصرا به این بحث بعد بپردازیم اگر حرف آخر واجه ف، س، ت، ک، چ، ش، ه، پ نباشد و حرف صدادار آخرین هجای کلمه آ، او، او و او باشد دا استفاده می کنیم اگر حرف آخر واجه ف س ت ک چ ش ه پ نباشد و حرف صدادار آخرین هجای واجه ا ای ا او باشد د استفاده می کنیم اگر حرف آخر واجه ف س ت ک چ ش ه پ باشد و حرف صدادار آخرین هجای واجه آ او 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 باشد تا استفاده می اگر حرف آخر واجه ف س ت ک چ ش ه پ باشد و حرف صدادار آخرین هجای واجه ا ای ا او،, او باشد ت را استفاده میکنیم. حالا چند مثال را با هم یک جا کار بکنیم بیشتر به شما واضح خواهد شد اکول دا اکول با حرف بی صدا ختم میشه و داخل حروف فیسه که همون فستکچی شهاب مختصرش است نیست و آخرین حرف صدا داری آخرین هجای کلمه اکل چی است؟ او هست پس چی گرفت؟ دا گرفت حالا کلمه افده را ببینیم در افده آخرین حرف صدا دار در هجای آخر این کلمه چیست؟ ا هست و این حرف هم با حروف چه؟ فستکچی شهاب ختم نشده بنابراین چی میگیره؟ د میگیره حالا آج ترا ببینیم آج تا آخرین حرفش با چی ختم میشه؟ با حروف فستک شهاب اما فیسه شه کی گفتیم ختم میشه و در آخرین هجاج هم چی هست؟ حرف صدادار آ موجود است پس چی میگیره؟ تا میگیره حالا در مثال مارکت ت و یا مارکت ببینیم مارکت با حروف فستک شهاب ختم میشه آخرش ت هست و آخرین حرف صداداری که در آخرین هجا قرار گرفته چیست؟ حرفی ا است پس چی میگیم؟ مارکت ت پس چی میگیره؟ پس بندی ت را میگیره با آخرش و حالا در مثال عربا با هم ببینیم عربا با حروف فستکچه شهاب ختم نشده و در آخرین هجای کلمه عربا چی آمده؟ آ آمده پس از چی استفاده میکنیم؟ دا استفاده میکنیم کلمه اکول را ببینیم اکل با حروف فستک شهاب ختم نشده و در آخرین هجایش حرف صداداری او هست پس چی میگیم؟ اوکول دا. دا دا گرفت اوکول یعنی مکتب حالا در اودا ببینیم اودا یعنی اتاق اودا با حروف فستک شهاب ختم نشده و آخرین حرف صدادار آخرین هجای این واجه چیست؟ آ هست پس چی میگیم؟ او دا, دا به همین شکل در کوریدور ببینیم کوریدور با حروف فستک شهاب ختم نشده و آخرین حرف صدادار آخرین هیجا هم چیست؟ حرفی او هست پس چی میگیریم؟ کوریدور دا پس چی گرفت؟ دا گرفت و حالا در یونیورسیته ده در دانشگاه به همین شکل دیدید یمک ده در تامخانه دفتر د در کتابچه اولکه در کشور سنف تا متوجه شده باشید با حروف فستکچه شهاب ختم شد از او در چی گرفت؟ تا گرفت سوکک تا در جاده به همین شکل متفق تا به همین شکل در آشپزخانه کی گرفت و تا آمد موزیک ت در موزیک مارکت ت در مارکت خدای من چرا این قوانین خسته کننده را با هم یاد گرفتیم میفهمید در زبان ترکیه هشت حرف صدادار وجود دارد حروف صدادار را نام میبریم با هم آ ا او ای او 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 حروف صدادار به دو بخش تقسیم میشود واولهای های عقب است و واول های پیشی روز. واولهای عقب با اولهای گفته می شود که مخرجش از پیش سر می های پیش رو با اولهای گفته می شود که مخرجش از پیش رو می باشد. در زبان ترکی موضوع دیگری تحت عنوان هماهنگی واولها موجوده. بنابراین اگر واول یک واژه، با که از حروف ا او او شروع شود باید با حروف صداداری ا او او ادامه پیدا بکند. به همین شکل اگر واول یک واج با یکی از حروف ای ای شروع شود بعد با حروف ای او ای ادامه پیدا بکند <متصفح> حالا مثال های این بخش دوام می دهیم آرابا یعنی موتر با حرف صدادار آ شروع شد پس با حرف صدادار آ ختم شد بردا در اینجا با حرف صداداری او شروع شد و با حرف صداداری آ ختم شد نریده در کجا حرف صداداری ای شروع شد و با حرف صداداری ای ختم شد ادنز اسم شما با حرف صداداری او شروع شد و با حرف صداداری ای ختم شد یشندیم ایم یعنی ساله هستم پنج ساله هستم بگیم 5 یشندیم. با حرف صداداری شروع شد و با حرف صداداری ای ختم شد بسیار خوب پس واجه های مثل قلم کلم و کتاب کتاب چی میشه؟ غمگین هستن به خاطر که همش خارج از قانون هستن باز هم هماهنگی واول ها یک قانون عام است به خاطر استثناءات تشویش نکنید در گذشت زمان همه با هم یاد خواهیم گرفت حالا که هماهنگی واول ها با موقعیت آنها را فرا گرفتیم داخل موضوع امروز خود میشیم در کجا چه است سوال می و به سوال ها همانطور جواب می دهیم پس چی گفتیم نرده Ne var? Der koca? Çişt. Bu tasvirü görünüyorsunuz ve bu sorulara çişt cevap verin. Evde ne var? Evde televizyon var. Evde ne var? Evde odalar var. Evde ne var? Evde kanepe var. Evde ne var? Evde lamba var. نور ne var? Sokakta araba var. Cüzdanda ne var? Cüzdanda para var. در این مثال ها از اشیایی که در تصاویر وجود داشت بحث کردیم حال از اشیایی که وجود ندارد بحث میکنیم. در کجا چی وجود ندارد و یا در کجا چی نیست پس با هم ببینیم Orada ne yok? Derince Çinist. Evde ne yok? Evde araba yok. Evde ne yok? Evde tahta yok. Evde ne yok? Evde aslan yok. Evde ne yok? Evde ağaç yok. Sokakta ne yok? سوکاکته تلویزیون یوک نه نهیوک سوکاکتا کانپه یوک با زمیری سوالی بودن و نبودن یک چیز را دیدیم حال میپرسیم یک چیز در یک مکان هست و یا نیست به سوال آیا هست با هست نه خیر نیست جواب میدهیم اوده کپور ما اوت اوده کپ ور Evde televizyon var mı? Evet, evde televizyon var. Evde halı var mı? Evet, evde halı var. Sokakta ağaç var mı? Evet, sokakta ağaç var. Mahallede cami var mı? Evet, mahallede cami var. Mahallede fırın var mı? Evet, mahallede fırın var. Okulda öğrenci var mı? Evet, okulda öğrenci var. Fırında elma var mı? Hayır, fırında elma yok. Sınıfta araba var mı? Hayır, sınıfta araba yok. Okulda doktor var mı? Hayır, okulda doktor yok. Kanepede çocuk var mı? Hayır, kanepede çocuk yok. Masada kitap var mı? هیر مساده کتاب یوک سوکاکته چیچک فرم هیر سوکاکته چیچک یوک حالا به خاطر فهمیدن جای یک شی şey, سوال در کجا را یعنی نرده را میپرسیم در زبانی فارسی به سوال در کجا با شکل در آنجا جواب می دهیم در زبانی ترکیه هم همینطور است به سوال نرده واژهی که مکان را افاده میکند ba da de ta te. Yerleşim cevaplayalım. Doktor nerede? Doktor hastanede. Kabil nerede? Kabil Afganistan'da. Balık nerede? Balık denizde. Çocuk nerede? Çocuk parkta. Çiçek nerede? Çiçek bahçede. به سوال در کجا با اسم یک مکان جواب دادیم به این سوال با استفاده از زمیر اشاری هم جواب داده می توانیم پس چی میگیم؟ اینجا و آنجا به سال را با هم یک جا ببینیم کلم نرده کلم برادا کتاب نرده کتاب شورادا چوچک نرده چجوک اورادا قبل از اینکه درس خود را تمام کنیم یک تکرار کوتاه با هم انجام میدیم متن خود را میخوانم بعد از آن به سوال ها یک جا جواب میدهیم مرحبا سلام بروس کابل اینجا کابل است کابل افغانستان ده کابل در افغانستان است کابل ده میلیون انسان ور در کابل چار میلیون نفوس است Kabil güzel ve büyük bir şehir. Kabul yakşar ziba ve buzorg Burada camiler, bahçeler, saraylar var. Derinca inca mesacet, bağha ve kasırha mevcut Kabilde deniz yok. Der Kabul bahr mevcut nist. Kabilde nehirler var. Der Kabul nehrha mevcut Sokakta çocuklar ve ağaçlar var. Der cadde, atfal ve drahtanız. Hala mi pursam? Burası neresi? Burası Kabil. Kabil nerede? Kabil Afganistan'da. Kabil'de kaç milyon insan var? Kabil'de 4 milyon insan var. Kabil'de deniz var mı? هاییر، کابلدی دیدنی زیاد سکاکت کیمور، ور؟ سکاکت چوژوکلر ور سکاکت نه بینندگان عزیز به آخر یک برنامه دیگر اصل سل برنامه محیه در پانزر ایق زبانی ترکی رسیدیم ازیاد نبرید وظایف خانگی مربوط به این برنامه را در کانال تلگرام بابی ترکیه و ویدیوهای مربوط به این برنامه را از کانال یوتیوب و صفحات مجازی همین کانال دریافت نمایید با امید دیدار فردا در برنامه در پانزده یک زبان ترکی از طرف مکاتب معارف افغان ترک در همین کانال و این ساعت خدا نگهدارتان